Cehşim. من نجاح مشي از مكتبة جن ايه هيئة إدارة المحلية والبيئة. ام فدا كان هو او حديقة ذكريات مورموري. ام فدا كي بروجو كما هي كبروجي جن، طبعا هو استمراريش بروجي ما يباريه ما هي حيشة ما دست بيكر ما بروجو الحديقة ايه نوزيتي ما هي ما تشكر سبي جو زورو كنا ما قبر شكيكي، يعني سبي نفسي وانا سبي شكيك جمال در كفن جوك هبه و اونا هر نکی راحتی خاطر ببینه. ما جوانا را و پروژه چکر و مدیس پروژه که سرکفتیه و زاروک راست کیف پی خوش بون و صبر نکرد که حتی ام لیری ما ام چه بکن و ام او بکن سوار کن. ما تخص انه ام هنا جينا دن ام چه بکن و الكوبوني گیش ام بلاکن تا خی هون مجال هي، يعني جيوك هي حديقه ده هي ام مده که ام بلاکن و سبي زورو کن انه كيف هون خوش بيتي. ام هون الحديقه ايه موموريه ايه ذكريات. ام فدا که ما دست بکری انه چند لیستوک ام وازن تيكن آماده بکن و نفس الوقت ام دجي دنجي ام ده حديقه دنجي او دكنا حديقه برسوسه شهداء برسوسه و حديقه ايه هندي كومين شهيد مظلوم ام ده كيجي ام دغازن حرس ليلي حيس حرس جيب هفدر بقدن جبركو انه ام دغازن هي زورو كما يعني مجال بيتر زورو دنجي وارن بيبريزن بس هجمورك محدد انه لسو كتير وانا نوكه ام دغازن ليني قلتي انه ام حرجي بلاكن و ام دغازن انه قادر که مزن زورو وارن هين بيبريزن هجمورك فرج زورو وارن بيبريزن ام دوم ام كيم ديمينن جبو زورو که خو ام دغازن هين بروجانا هين دن زنگين هبن جبو زورو كون تشنا ام جونور چه بكن انه هم جبو نفسي وانا هم جبو يعني اي وانا يعني كيف خو كيف انا خوش ببه جبو پیشروجه يعني هر كنت زورو كون اهتمام بنا دکی هر کو اونا سب جبو جوا که پیشروج جوا که هین بیتر اونا جی بدن نه ام دغازن يعني نه بس با حديقه که ام دغازن يعني حدائق گشکی بلو کن سب طاقت زورو کن زیده یا دغازن تشتکی دو فرق بکن ما با حساب ویت شکریه ام قند کن ام دغازن ام جینا فرابن و لیستوک نجی پرتی کون جبو زورو کن يعني بيبريزن تشك نبن يعني تنيري كو حتى لیستوک هندك به او زورو کن استيعاب زورو يعني استيعاب نوكي پر زورو کن دیگه مرحله تخریب جی.